дар идомаи сафари корӣ дар шаҳру ноҳияҳои вилояти Суғд асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бинои муассисаи давлатии маркази таҳсилоти иловагии шаҳри Гулистонро мавриди истифода қарор доданд. муассисаи давлатии маркази таҳсилоти иловагии шаҳри Гулистон бо дастгирии соҳибкорони маҳаллӣ ва корхонаҳои санъатӣ бунёд гардидааст. корҳои сохтмони бино аз моҳи марти соли 2021 оғоз гардида дар муҳлати 10 моҳ пурра ба анҷом расонида шуд. бинои мазкур аз 3 ошёна ва таххона иборат буда дорои 13 синфхона, маҷлисгоҳ барои 60 нафар ва толори хониш барои 20 нафар мебошад. муассиса дорои маркази гармидиҳӣ аст. лозим ба таъкид аст ки дар таххонаи бино барои 30 нафар занон ва духтарони имкониятҳояшон маҳдуд коргоҳи дузандагӣ ташкил карда шудааст. امروز ما بسیار خرسند هستیم که با دستور سپارش‌های سروری دولت در شهر ما مرکز تحصیلات ایلاوگی با تمام امکانیت‌ها شرایط‌های خوب به استفاده داده شد و ما اهل معارف جان کوشش می‌نماییم خوانندگانی را که در محفل‌ها جلب شدند برای در ساحه‌های گوناگون خواجگی خلق خدمت نمودن آماده می‌نماییم. مرکز تحصیلات ایلاوگی امکانیت دارد که در 2 بس 500 نفر خوانندگان را تعلیم و تربیه نماید. муассиса барои қабули 500 нафар хонанда дар 2 баст омода аст. маркази таҳсилоти иловагии шаҳри Гулистон дорои 24 воҳиди корӣ буда омӯзгорону мутахассисон бо ҷои кори доимӣ таъмин шуданд ки барояшон шароити хуби корӣ фароҳам оварда шудааст. ما آموزگاران شهر گلستان بسیار خرسند از آنیم که با دستگیری پیشوای معظم ملت برای ما چنین شرایط فراهم آوردند. ما هر یک نقطه های پیام پیشوای ملت را سرمشق کاری خود می‌دانیم. در اساس آن نقطه های قید گردیده در روحیه و تندرستی خوانندگان را تربیت می‌نماییم. ضمن шиносоӣ бо шароити забономӯзӣ ва синфхонаҳои касбу ҳунаромӯзии муассисаи давлатии маркази таҳсилоти иловагии шаҳри Гулистон президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон таъкид карданд ки роҳбарони муассисаҳои таълимӣ бояд ба масъалаҳои баландбардоштани сатҳи дониш ва касбияти омӯзгорон дар ҳамаи зинаҳои таҳсилот бахусус омӯзгорони муассисаҳои таҳсилоти ибтидоию миёнаи касбӣ такмили ихтисосу бозомӯзӣ ва тарбияи омӯзгорони ҷавони баландихтисос ва ба талаботи замона ҷавобгӯ дар ҳамаи зинаҳои таҳсилот اعتباری اولین درجه دهند. امروز به وقتی همه خوانندگان در مرکز تحصیلات ایلاوگی 12 محفل از روی 2 بست عمل می نماید که خوانندگان می توانند در وقتهای خالی پس از درس آمده درس ایلاوگی رایگان گیرند. گلدختران ما می توانند پس از ختم کورس دوزندگی اینجا در آینده یک کسبی به خود مناسب را سزاوار گردند و این برای آینده آنها خیلی مفید می باشد، چون که در آینده بدون کسب ما روزگار را پیش برده نمی توانیم. از این رو مرکز تحصیلات ایلاوگی برای آنها یک امکانیت دیگری را باز کرده است که این همه با تشبث و دستگیری های اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امامعلی رحمان می باشد. اطلاع داده شد که در مرکز مذکور عین حال 12 محفل آموزش زبان انگلیسی، زبان روسی، رسمی، دوزندگی، بافندگی، آدرس بافی، روزگارداری، طبیعت دوستان، حسابدان، کامپیوتری، ربط تکنیکی، برنامه‌سازی و فروغ سوپ دانایی کتاب است عمل نموده 13 نفر آموزگاران برای تعلیم و تربیت خوانندگان مشغول می باشند. ضمن صحبت با آموزگاران پرزیدنت مملکت محترم امامعلی رحمان درباره اهمیت و هدف‌های برگزاری آزمون‌های علم فروغ معرفت تاجیکستان وطنی عزیز من فروغ سوپ دانایی کتاب است و المپیادا و آزمون‌های گوناگون اینچنین تقویت بخشیدن هویت ملی حس افتخار از تاریخ و تمدن باستانی خلقمان با سمبالم برداشتن سطح سوادناکی و معرفتناکی مردم قبل از همه نورسان و جوانان تقویت ذوق زیباپرستی آنها و پیدا کردن استعدادهای نادر از بین نسل‌های آینده ساز اندیشه‌رانی کردند. کارمندان مرکز تحصیلات ایلاوگی شهر گلستان از دستگیری و غمخواری و سیاست معارف پرورانه و خیرتمندانه پیشوای ملت جهت دستگیری و بنیاد مؤسسه دولتی مرکز تحصیلات ایلاوگی شهر گلستان اظهار سپاس کردند. ما اهل علم و معارف خاصه کارمندان و آموزگاران مرکز تحصیلات ایلاوگی شهر گلستان از دستگیری و غمخواری و سیاست خیرتمندانه و معارف پرورانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت جناب عالی محترم امامعلی رحمان جهت دستگیری و بنیاد مؤسسه دولتی مرکز تحصیلات ایلاوگی شهر گلستان اظهار سپاس می‌نماییم.
وابسته به این تلاش میکنیم که پیوسته تفکر معرفتی خوانندگان را بالا برداشته در آینده چون متخصصان جوابگو به طلبات زمان به کمال رسیدن آنها زمینه های مستحکم میگذاریم. قابل ذکر است که در زمان صاحب استقلالی کشور این نخستین بینای مرکز تحصیلات ایلوگی در قلمرو ولایت می باشد که با چنین طرح نو و زمانوی بنیاد گردیده است. گشوده شوی مرکز تحصیلات ایلوگی شهر گلستان با طرح نو و زمانوی یک تکان دیگری در رشد ساحه معارف شهر خواهد گذاشت، زیرا اکثر جوانان و نورسان پس از درس به مرکزهای کسب آموزی و زبان آموزی و کتابخوانی رو آورده وقت خود را پرثمر می‌گذرانند. ما نسل امروز خاصه خوانندگان مؤسسه های تعلیمی سرفراز از آن هستیم که بار اول با دستگیری و غمخواری های شما مرکز تحصیلات ایلوگی با چنین طرح و امکانیت های زمانوی گشاده می شود. ما نورسان جواباً به این غمخواری های شما در آینده برای رسیدن به هدف های بزرگ ملی سهمی ارزنده خویش را می گذاریم. به شما پیشوای معظم ملت برای چنین اقدامی بزرگ سازنده از نام کل خوانندگان شهر گلستان صمیمانه اظهار سپاس می نماییم. با تشبث پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان اعلان گردیدن سالهای 2022-2026 همچون سالهای رشد صنعت پیش از همه آموزگاران مرکز را وظیفه‌دار می‌کند که از همین زینه تحصیلات برای آمادگی همه‌جانبه نورسان و برای کمالات فرد درخشان آنها تلاش ورزیده جهت فراگیری دانش‌های زمانوی، کارکرد تکنیکی و در همین سن و سال که وقت کسب و هنرآموزی میباشد برنامه‌های تاثیرگذار جهت رسیدن به هدف‌های نجیب راه اندازی کرده برای نایل گردیدن به این مقصدها کوشش به خرج دهند.